پاکستان تحریک انصاف ءِ کارکناں ملک ءِ مختلف شہراں احتجاج، لانگ مارچ ءِ شیڈیول ءَ بار بار تبدیلی ءُ دومی چکر ءِ آغاز ءِ وجہ ءَ شہ مقامی تاجراں ءَ کاروبار ءَ شدید مالی نقصان ءِ سامو کنئی کہنگ ءَ۔ چھاپہ کہ ہمائی سامان ءِ ڈیلیوری تاخیر ءِ شکار ایں۔ گجرات چیمبر آف کامرس ءُ انڈسٹری ءِ سابق صدر ءَ بدھانتا کہ 3 نومبر ءَ شروع بیگ وارو لانگ مارچ ءِ پٹھا پاکستان ءِ صنعتی گڑھ منجگ وارو پنجاب ءِ شہر گجرانوالہ، سیالکوٹ، وزیر آباد ءُ گجرات ءَ مقامی تاجراں ءَ کاروبار ءَ شدید نقصان پہنچے ہے۔ لانگ مارچ ءِ وجہ ءَ شہ خام مال ءِ سپلائی ءَ تاخیر ءِ کریا، فیکٹری ءَ کار بند بیشو یا تاخیر ءِ شکار رہے۔ بالخصوص مٹی ءِ ہیران، بجلی ءِ پکھو، پلاسٹک ءِ پائپ ءِ سیکٹر ءَ ڈیہاڑی دار مزدور بے روزگار بی ہواں۔ ہمائی ءِ گوشگ ءَ کہ ملک ءَ فروٹ، سبزی ءُ خام مال جیڑویں شے سپلائی ءَ پہرویں تاخیر ءِ سامو ءَ، گڑی تہ پی ٹی I ءِ دھرنوئی وجہ ءَ شہ ملک پہرویں غیر مستحکم معاشی حالتاں ءَ شدید نقصان پہنچو۔ ہمائی ءَ بدھانتا کہ احتجاج کریا ٹرک ءُ دومی ٹرانسپورٹاں ءَ روکے چیش، روڈیں سرا رکاوٹ لگانت بند کھیش چونش۔ دومی طرفا شہری انتظامیہ ءُ پولیس تاجراں ءِ پجیا تعاون ءَ نہ کنگ نا۔ ہمائی ءِ پٹھا مقامی تاجراں جی ٹی سی سی آئی ءِ نمائندواں شہ رجوع کیا صورتحال سرا شدید تشویش ءِ اظہار کیا ءُ حکومت ءَ شہ مطالبہ کیا کہ مظاہرین لائے مخصوص ہندا تعین کھنا۔